channel by clicking the subscribe button. Click the bell button السلام علیکم سر۔ اے جمعہ ہیڈ ہے، اے جمعہ ہیڈ the نظارہ ݙیکھو، اتوار ہے تے اللہ دے حکم نال اے 2 تاریخ ہے تے چھیواں مہینہ ہے۔ اے جمعہ ہیڈ تے پاݨی دی پوزیشن ہے، ݙیکھ گھنو۔ اے 16 دے ہیٹھوں کھڑے تھیا، 15 دے قریب، تے اتھاں ݙیکھو، اتھاں اے ݙیکھ گھنو، اتھاں ہی اوویں 14.5 دے قریب ہے اتھاں۔ تے اے جمعہ ہیڈ ہی نے صرف، تے اے سارا جمعہ ہیڈ the تہاکوں وزٹ کریندے ہیں۔ او جا تے وی گھن ڄلدے ہیں جتھاں جا ترٹی ہے۔ تے اے جمعہ ہیڈ they اتے چڑھ کے تہاکوں اے سارا ݙکھیندا پئے۔ سامݨے جمعہ شریف دا شہر ہی نے، اے سامݨے جمعہ شریف دی پل ہی نے، او کلوز کیتی سے۔ اے جمعہ شریف والی پل ہے، تے اے ہک منٹ توں شیئر کر چا تے لائک we کر چا، تے جیڑھے دوست میرے چینل کوں فالو نہیں کیتا تے او فالو کر گھنو۔ تے اے صاحب اے جمعہ ہیڈ the لما سائیڈ ہے۔ تے اے گھرا حیات والا سیفل ہے، جیڑھا سیفل دے نال ترٹدی رہندی ہے، تے جیڑھا سیفل بھنا ہے، اوں سیفل تے کھڑے تے سامݨے تہاکوں لمے تے نظر آندا پئے، او ہی نے کھیارے والی پل۔ تے او کھیارے والی پل ہی نے، اے سارا تہاکوں وزٹ ݙکھیندے، اے او سیفل ہے جیڑھا ترٹا ہوئے۔ تے اے نظر آندا پئے نے سارا، اے ہݨ سیفل دے لمے پاسوں کھڑے ہیں۔ اے لمے پاسے دا نظارہ ݙکھیندے بھئی ایں جا تے کتنی پاݨی دی پوزیشن ہے، اڳوں والا پاݨی دی کتنی پوزیشن ہے، جیڑھی بھنی ہوئی جا ہے اتھاں پاݨی کتنا ہے۔ تے اے سامݨے بالکل تہاکوں گھن ہے اللہ دے حکم نال سیفل دے ابھے پاسوں جیڑھی جا تے کل بھنا ہویا ہئی، تے اے او جا تے پاسا تہاکوں ݙکھیندا پیاں، اتے چڑھ کے اے سامݨے نظر آندا پئے نے، اے سارا سیفل ہے بھنا پاسا ہے، پہلے لما پاسے، ابھے پاسوں پہنچ ڳئے، تے اے ݙلائی پاسا ہی نے جیڑھی جا ترٹی ہوئی ہے، اے سامݨے پاݨی تیندی پوزیشن ݙٹھی نے، اے سامݨے اے ہاں۔ ایں پاسوں پہنچ ڳئے اللہ دے حکم نال، تے اے ہی نے کل والی جا جتھاں ترٹا ہے، تے حاجی صاحب نے ایہو کیتا ہے۔ اڄ اوندا تے درخت ہی تے مارے پئے نے پبلیاں شبلیاں تے اتے پتھر ہی پائن تے پاݨی اتھاں پوزیشن ہی نے۔ تے سارا پاݨی ݙکھاوݨ دا تہاݙو مقصد ایں وجہ کول ہے جو بھئی لوگ ترسلا کرن، الحمدللہ اتھاں نہر ٹھیک چلدی پئی ہے۔ تے سارے لوگ جیڑھے نا بالکل سکون تے اپݨے چاول کاشت کرو تے انشاءاللہ اتھاں بندے ٻیٹھن تائے۔ تے میرے دوستو، ایں ٹائم اے سارا نظارہ تہاکوں ݙکھا کے انشاءاللہ او جا کل نسے ݙکھائی جیڑھی جا لیکنگ کریندی ہے، کافی لوگ آہدن او لیکنگ والی جا ݙکھاؤ۔ تے اوں ٹائم نسے ݙکھیندے جو کافی لوگ ایندے اتے بھئی دل دی تکلیف تھی ویندی ہے، کوئی آہدے کوئی کیویں بھئی پچھلا پاسا نہ ݙکھاؤ جتھاں لیکنگ ہے۔ تے انشاءاللہ اے اوں جا تے پہنچدے پئے جتھاں کل لیکنگ تھیندی پئی ہے۔ اے پتھراں دے وچوں اتھاؤں کول شروع تھیندی ہے تے ایں جا تے آندی ہے۔ ہݨ لیکنگ بالکل ختم تھی ڳئی۔ کل اتنا چھوٹے پیٹر اتنا پاݨی وہندا پیا ہے۔ ہݨ بالکل اے جا سک ڳئی ہے، کوئی پاݨی دی پھینک کوئی نہیں۔ اتھاؤں ترٹ کے ایویں سارا پاݨی آندا ہے، وت اینوں سیفل دے ہیٹھوں ٹپ کے ویندا ہے۔ زندگی ہوئی تے وت ملسوں، دعائیں یاد کریسو، پاکستان زندہ باد تے مہربانی کریسو شیئر۔